نظم هو چنڊ مڪليء جي مٿان. هو چنڊ مڪليء جي مٿان. ٿورو سو. هو چنڊ مڪليء جي مٿان آخوند صالح جي زبان جي اڌ ڪٽيل. واه سائين واه. واه سائين واه. واه سائين واه. هو چنڊ مڪليء جي مٿان آخوند صالح جي زبان جي اڌ ڪٽيل، اي رات تنهنجي وات مان لڙڪي ويو. ڪمال ڪمال زبردست ڇا تشبيهه واه سائين. چوڏس گهري سانت آ. چوڏس گهري سانت آ، بس رڳو جهلمل ستارا. معصوم ابهم ٻالڪن جي ڪپيل زبانن وانگيان، خاموش ڪاري اڀ ۾ پکڙيا پيا. بس رڳو جهلمل ستارا، معصوم ابهم ٻالڪن جي ڪپيل زبانن وانگيان، خاموش ڪاري اڀ ۾ پکڙيا پيا. ننگر نڀاڳيء ننڊ ۾ بيهوش آ. ننگر نڀاڳي ننڊ ۾ بيهوش آ. واه واه. ننگر نڀاڳي ننڊ ۾ بيهوش آ ۽ مرزا باقي ۽ مرزا باقي ظلم جي گهري نشي ۾ مدهوش آ. واه واه ڇا ته تشبيهه آ ته زبانون جهلمل ستارن مان به سڻي پيو اچن معصوم ٻارن جي سن تي جيڪو ظلم ٿيو آ. واه سائين ڪوي صاحب واه ڏاڍو مزو آيو ڏاڍو. ٻيو به ٻيو ننڍڙو ئي نظم توهان کي ٻڌايان ٿو. ڪينجهر تي ڳاڙهاڻ شفق جي ڇائي. ڪينجهر تي ڳاڙهاڻ شفق جي ڇائي آ. ڪينجهر تي ڳاڙهاڻ شفق جي ڇائي آ. ڪنهن نو ورنيء جي لال گلابي گول مٽول گلن تي. ڪنهن نو ورنيء جي لال گلابي گول مٽول گلن تي لالي ڪا لهرائي آ. ها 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 واه واه لالي ڪا لهرائي آ واه واه. يا ته تماچيء جي ڀاڪر ۾. يا ته تماچيء جي ڀاڪر ۾. نوري ڄڻ شرمائي آ. واه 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 ڪوي واه واه ادا واه واه ادا واه. ڪينجهر تي ڳاڙهاڻ شفق جي واه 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 سائين واه سائين. شاعري ادا اسان جو دوستو سائين ڪوي ڪوي احمد شاعراڻو نالو توهان جو ڪوي احمد نه؟ اشرف ڪوي. شاعراڻو نالو پورو نالو ڇا؟ خير محمد. خير محمد. ڇو ته فيس بڪ تي جو ڪوي علي آئون لکان پيو ته ڪوي رڳو اچي ڪونه ٿو ان ڪري لکي پوء ڦسي وياسين نه الائي دوست ائين پيا سمجهن ته ڪو ڪوي علي ٻيو آهي 90 يا 92.